مرکزی شهر ایسار انتظار است و یک شما رو دعوت به میان میبریم تا یک جویه این بازی رو با ما تماشا کنید و از تماشای آن البته حلاوت نیز ببرید. کلاسیک فوتبال تاجیک است گفتیم که استقلال و روشن امروز در همین میدان انجام میدهند و حالا بازیگران هر دو دسته عضو ورزشگاه میشوند. البته یک بازی مهم نیز خواهد بود در پایگاه چمپیونی که البته استقلال یک چند بازی ذخیروی نیز دارد، اما نتیجه این بازی برای دسته شهر دوشنبه بسیار مهم نیست است. حالا بازیگران هر دو دسته را در میدان استقبال میگیریم، به سرود ملی جمهوری تاجیکستان گوش میاندازیم و بعدا باز گزارش مستقیم خویش را از همین ورزشگاه ادامه میدیم. ما را همراهی کنید. مخلصان عزیز، از شما احترام خواهش میکنم از جاهای خود برخیزید، زیرا این حال سرود تماشابینان عزیز، گزارش مستقیم خود را از ورزشگاه مرکزی شهر ایسار از بازی میان دسته استقلال و روشن در دور 20 لیگ اولی ادامه میدهیم. بازی که دستا در نیمه اولی موسم داشتند در میدان خانگی دسته روشن در شهر کولوب، آنجا دسته روشن توانسته بود که با حساب 1-0 با خود گل احتم نظرف استقلال را شکست بدهد و اکنون امروز استقلال کوشش خواهد کرد که قصد همان باخت را بگیرد. حالا با دورابشون نباتوف اینجا پیروانی دسته استقلال تقدیم کرده می شود به رزمیکور تاجیک در مسابقه بین المللی البته کشوری ما را ارزنده معرفی میکند و تا در UFC او یک رقابت نیز دایر کرد، اما اونجا شکست و بعدا حالا باز در لیگ ایسی و دیگر مسابقه‌ای که در تشکیلات UFC هستند اونجا برآمد میکند. بازیگران هر دو دسته اکنون دست یکدیگر را میفشورند و به بازی آمادگی میگیرند. دسته استقلال امروز با پیراهن رنگش سرخ میدانداری خواهد کرد و دسته روشن باشد با لباسهای رنگش سفید مقابل استقلال بازی خواهد کرد. گفتم که بازی که دستا در نیمه اولی موسم داشتند و آنجا بازی در ورزشگاه خانگی دسته روشن صورت گرفته بود و در همان بازی دسته دیمیتری چریشف توانسته بود که اولین غلبه خود را زیر راهنمایی همین متخصص روشن مقابل استقلال به دست دارد و همچنین دسته استقلال باشد اولین باخت را در موسم امسال لیگ اولی ماس از همون باختی که از روشن داشت اونجا به قید گرفته بود. و مکنون استقلال که در بازی اخیر بسیار نتیجه خوب نشان میدهد، مخصوصا دسته ما در مسابقه لیگ چمپیونای دوی آسیا بسیار برآمدهای شایسته دارد. دسته ما پس از باختی که از النصر داشت همچنین دو غلبه پای هم به قید گرفت و بسیار یک شانسی خوبی از گروه برآمدن را حالا در اختیار دارد، به شرطی که در بازی دور چهارم در سفر باز هم تواند که به پیروزی نایل بگردد. دسته روشن که موسم گذشته در همین مسابقه کشوری ما را معرفی میکرد، همکنون این دسته در مسابقه آسیایی نیست و تنها در لیگ اولی برآمد کرده ایستاده است. در مسابقه جام تاجیکستان باشد روشن مغلوب گردید و تنها حالا امید به لیگ اولی است که دسته حالا که در قطار سگانه بهترین ها است باز هم موقع خود را در جدول مسابقه خوبتر و بهتر هم نماید. وقتی معین شده بازی نیست فرا میرسد، بازیگران هر دو دسته با ایستگی اکنون آمادگی میگیرند به بازی. در روزبانی دسته روشن رو میبینیم یوگنی گریسینکو که امروز در نشستگاه ها بازی را تماشا میکند بنابر سبب سلب صلاحیت و امروز در دروازه دسته روشن محمد ربیع رحمت الله است، دروازه‌بان احتیاطی دسته که توجیه میتواند باز هم برای بازیگران دسته استقلال
خوب باشد که دروازه‌بان اساسی روشن نیست و مکنون دروازه‌بان احتیاطی دسته امروز در دقیقه اول بازی را شروع می‌کند. علیشر جلیلوف که چند لحظه پیش ما رو دیدیم و دروب شد نباتوف پیروانی دسته استقلال را انعام کرد. امروز او نیز در میدان نیست، جراحت دارد و حالا یک چند مدت کاپیتان دسته استقلال نمیتواند که در بازی ها به دستش کمک کند، اما در ورزشگاه بازی تیم را امروز از نزدیک تماشا خواهد کرد. همه چیز برای آغاز بازی آماده است. دوستان عزیز، منتظر صدای اشتراک داور اساسی بازی گلمراد سعدالله میشویم که حالا صدای اشتراکش را با ایستگی بلند میکند و بازی نیز از مرکز میدان شروع میگردد که بازیگران دسته میزبان یعنی استقلال بازی را از مرکز میدان آغاز میکنند. بیاید سر اول به هیئت دسته متوجه میشویم. آغاز میکنیم از هیئت دسته استقلال. در دروازه رقم 1 کاپیتان دسته نیکولا ستوشیچ. در خط دفاع هستند در کنار راست میدان رقم 55 منوچهر سفاروف، در کنار چپ رقم 33 ژوزف اوکورو، در مرکز رقم 5 صادق جان قربانوف، رقم 4 باشد مارلین چوبانوف. در خط نیم حافظه هستند در کنار راست میدان رقم 11 محمد جان رحیموف، سابق بازیگر دسته روشن که از روشن به استقلال گذشت. در کنار چپ باشد رقم 77 رضا دهقانی، در مرکز رقم 6 امیربک جورابویف و رقم 17 باشد احسانی پنجشنبه. در خط حمله دسته استقلال امروز بازی میکنند در کنار راست رقم 9 رستم سویروف و در کنار چپ باشد رقم 8 سیووش حق نظری. سرمربی دسته استقلال ایگور چرفچنکو متخصص روس است. اکنون به هیئت دسته روشن متوجه میشویم. در دروازه رقم 1 محمد ربیع رحمت الله است. در خط دفاع بازی میکنند در کنار راست میدان رقم 94 اوکوران و چوکو ابوکا، در مرکز باشد رقم 26 اندری مارکویچ و رقم 28 باشد میلوش میلووانویچ. در خط نیم حافظه بازی میکنند در کنار راست رقم 88 سیادی کوبوسیو، در کنار چپ رقم 9 بازی میکند اینجا عزیز بیکایتوف، در مرکز رقم 5 جمشید مخصوموف و رقم 8 عبدالرحمن نوزیموف. در خط حمله باشد در کنار راست رقم 25 ایانوالی اولاولووا و در کنار چپ باشد رقم 21 شریدین بوبویف. سرمربی دسته روشن دیمیتری چریشف است. امروز ما همچنین بغیر از بازی دسته استقلال و روشن همچنین برخوردی دو متخصص روس ایگور چرفچنکو و دیمیتری چریشف رو نیز خواهیم دید که در اولین بازی که دسته استقلال و روشن در این موسم داشتند و این دو متخصص روی یکدیگر قرار گرفته بودند، دیده بودیم که اونجا شاگردان چریشف با پیروزی نائل شده بودند. اکنون بیاید به داوران بازی امروزه نیز متوجه میشویم. داور اساسی بازی گلمراد سعدالله از شهر دوشنبه است. در کنار او با کمک میکنند حسن کریموف از شهر نورک، فراد کورالوف از شهر دوشنبه، داور چهارم باشد نوروز واحدوف از ناحیه بخش است. در حجره ور باشد امیرجان خورکاشف از دوشنبه، اکمل بوریف از ترسونزاده و ابوبکر محمدوف از دوشنبه می باشند. شورای شما باشد من فریدون سفرزاده هستم. در آغاز رقابت هر دو دسته کوشش‌های خود را در میدان انجام داده ایستادند و می‌بینیم که هم استقلال و هم روشن در آغاز الکی یک بازی هجومکار را به نمایش گذاشته ایستادند. حالا با تو بند بازیگران دسته روشن شریدین به قفو پاس می‌دهد. فشار آورده ایستادند بازیگران دسته استقلال. عبدالرحمن پاسی به کناری راست به هجوم گذاشتنیان بازیگران دسته روشن و می‌بینیم که در همین میان پرتابی که بود آن را برطرف میکند بازیگر دسته استقلال جوزف اوکورو. مخلصان نیز در ورزشگاه گشتن که شمارشان کم است، اما میبینیم که در حال افزایش هستند و مخلصان دسته روشن در کنار مقابل میبینیم که تیم خود را دستگیری کرده استند که مخلصان دسته استقلال باشد در کنار چپ باشد. حالا فرصت پیدا شد برای هایتوف، موفق نگردید. بسیار خوب اینجا مارلین چوبانوف توپ را از میدان بیرون کرد و اولین ضربه کنجی در بخوری امروزه نیز کار کرده شد که آن به فایده دسته شهری کولوب است. عبدالرحمن نازیموف از کنار چپ توپ را به بازی می‌دارد. در نزد او همچنین مخصوموف نیز هست.
партоб ба дохили ҷаримагоҳ на чандон партоби хуб буд ва онро дифоъгарони дастаи Истиқлол тавонистанд ки бартараф ҳам намоянд. талошаи навбатӣ аз ҷониби бозигарони дастаи Равшан. бештар акнун таваҷҷӯҳи худро ба хати ҳамла равон карда истоданд бозигарони Равшан. тавсси канори чап бисёрам хуб ва инҷо акнун муваффақ намешавад Ҷамшед Махсумов. дар се бозии охири худ дастаи Истиқлол се ғалабаи пайҳам дорад ки ду бозӣ дар марҳилаи гурӯҳи Лигаи Чемпиони Дуюи Осиё буд ва як бозӣ дар Лига Олӣ муқобили дастаи Бархчӣ. бохт аз Ал-Наср буд дар аввалин бозӣ дар мавсими имсоли Лигаи Чемпиони Дуюи Осиё дар марҳилаи гурӯҳӣ ва дар ин миён пеш аз бозӣ бо Ал-Наср дар дерби душанбеи мусовии 3-3 муқобили дастаи клуби марказии варзиши артишро ба қайд гирифта буданд бозигарони дастаи Истиқлол. дар ин байн Истиқлол ҳамчунин Панчерро шикаст дод бо ҳисоби 1-0. Иса Равшанро бо ҳисоби бузурги 6-0 ноком кард пас аз оне ки дар марҳилаи чавракниҳоии ҷоми Тоҷикистон аз дасти Вахш ноком гардид. Равшан бошад дар бозии охир бештар мусовӣ карда истодааст. дар 5 бозии охир танҳо як ғалаба аст ки онам муқобили дастаи клуби марказии варзиши Артиш аст ки бо ҳисоби 1-0 дастаи Равшан пирӯзӣ ба даст оварда буд. дар ин миён ду мусовӣ бегол бо Паншер ва Регартадаз аст ва ду мусовӣ ахелаи 2-2 муқобили Ҳосилот ва Бархчӣ ба қайд гирифта шуд аз ҷониби дастаи Равшан. бохте ки дошт дастаи Равшан, яъне охирин бохт, ин аз тими Регартадаз буд дар марҳилаи нимниҳоии ҷоми Тоҷикистон ки ҳамагон пас аз оне ки Истиқлол ноком гардид умедвор буданд ки Равшан то ба финал меравад ва яке аз муддаён баҳри унвони қаҳрамонӣ ба шумор меравад, аммо дидем ки онҳо аз Регар шикаст хӯрданд ва баъдан дастаи Шаҳри Турсунзода дар финал бо ҳисоби бузурги 5-0 Эсқати Хуҷанро ки бори аввал ба финали мусобиқа роҳ ёфта буд дар таърихеш шикаст дода соли дуюм пайҳам ва бори ҳаштум дар таърих ҷоми Тоҷикистонро ба даст оварданд. тавсси канори рост ҳуҷуми дастаи Истиқлол бисёрам хуб имконият пайдо мешавад ва дифоъгарони дастаи Равшан ин фурсатро аз байн мебаранд. ҳоҷатунде Аянвале Олаулува ҳамлагари дастаи Равшан ки ин мавсим ба ҳайати тим ҳамроҳ шуд дар хати ҳамла бисёрам умурои хуб дорад. дар қатори Шериддин Бобоев ӯ низ як бозигари пурмаҳсул дар мавсими имсолаи Лигаи Олӣ дар ҳайати Равшан ба шумор меравад. бисёрам хуб бо тӯб аст инҷо Чобанов. Изо Деҳқонӣ ва дарвозаи тими Гоа яке аз голҳои беҳтарин худро дар ҳайати Истиқлол ба самар расонид Резо Деҳқонӣ. вақтҳои охир бештар мо мутаваҷҷеҳ мешудем ки Резо Деҳқонӣ дар курсиёи эҳтиётӣ ҷой мегирифт ва мебинем ки акнун пас аз оне ки голи зеборо аз захира ба майдон омада ба дарвозаи тими Гоа зад, бештар дар бозие ки ӯ ҳоло дойр карда истодааст дар дақиқаҳои аввал ба майдон меояд ва то ҷои боварӣ Эгер Черевченкоро низ бештар ба даст овардааст. Бозигари эронӣ, бозигари бо таҷриба ҳам ҳаст, дар ҳайати мунтахаби Эрон бозӣ кардааст ва дар як қатор дастаҳои номдори дигари кишвари Эрон.
جوزف اوکورو сурати баланд ба пеш ҳаракат мекунад. тавсика нуричия ба акнун ба ҳуҷум мегузаранд бозигарони дастаи Истиқлол, аммо дар ин миён туп то ба Сияваш ҳақназарӣ омада нарасид. ҳақназарӣ низ аз кишвари Эрон аст ва бо ҳамроҳи Ризо Деҳқонӣ ду бозигари эронӣ ки ин мавсим дар ҳайати Истиқлол ҳунарнамоӣ карда истоданд. ба ҳуҷум мегузаранд бозигарони Равшан. Азибек Аитов ва Сиюба канори чап ба самти Шеридин Бобоев. Шеридин ба қафо пас медиҳад ба Саёди Ковусшо. Саёди Ковусшо низ замоне дар ҳайати дастаи Истиқлол буд. баъдан дар Эсхата бозӣ кард, дар клуби марказии варзиши Артиш низ буд ва ин мавсим ба ҳайати Равшан ҳамроҳ шуд. фурсат пайдо мешавад барои дастаи Равшан. зарба низ иҷро карда шуд ва гол. ҳисоб 1-0. инҷо Равшан гол мезанад, аммо ҳолати нобузӣ аст. Аянвале Олаулува бисёрам хуб инҷо аз ҳамин фурсат истифода бурд, аммо ӯ дар ҳолати нобузӣ қарор доштааст. ба ҳар сурат ҳолати нобузӣ ҳам набошад. бибинед ки бозигарони Равшан гол заданд ва акнун бояд бозигарони Истиқлол дар идома шукр кунанд ки Аянвале Олаулува дар ҳолати нобузӣ буд. ин гол бекор карда шуд ва дар идома дар хати дифоъ хубтару беҳтар бозӣ кунанд ки дигар чунин фурсат агар барои Аянвале Олаулува пайдо шавад, ӯ дигар иштибоҳ нахоҳад кард, дигар дар ҳолати нобузӣ нахоҳад буд. ба ҳар сурат ҳоло голро як тафтиш карда мебароянд. Гулмуроди Саъдулло ба он давороне ки дар ҳуҷраи вар ҳаст бо онҳо суҳбат мекунад. ва инҷо ишора мешавад ки гол аст. тамошобинони азиз, Гулмуроди Саъдулло ишора мекунад ки ҳеҷ ҳолати нобузӣ нест ва голи задаи Аянвале Олаулува инҷо ба ҳисоб гирифта шавад. 1-0. Равшан дар ҳисоб ба пеш мебарояд ва шодию нишоти бозигарону он мухлисоне ки дар варзишгоҳ ҳастанд акнун пас аз оне ки вар голро ба ҳисоб гирифт, мебинем ки ҳадду канор надорад. бори дигар мутаваҷҷеҳ мешавем ки бале инҷо воқеан ҳам дар ҳолати нобузӣ набудааст Аянвале Олаулува, ки акнун такрори ин ҳолатро аз зовияи бусту ҳам хубтар ба мо шумо пешкаш мекунанд. ва бибинед ки чӣ гуна аз пасе ки ба самти ӯ буд хуб истифода кард. Никола Стошич умуман тӯбро дуруст пайхас накард. Алиҷон Кароматуллозода бошад паси головарро марбути номи хеш кард. ҳисоб 1-0. Равшан имрӯз аввалин шуда дар бозии муқобили Истиқлол ҳисобро мекушояд. дар ду бозие ки мавсими имсола дасту доштанд, албатта ин бозии дуюм аст, дар ҳар ду бозӣ аввалин шуда бозигарони Равшан аввалин шуда ҳисобро дар бозии муқобили Истиқлол кушода истоданд. албатта бозии аввал бо ҳисоби 1-0 ба фоидаи Равшан ҷамъа шуда буд ки онҷо гуфтем Аҳтам Назаров худ голро ба қайд гирифт ва акнун имрӯз низ дар ин бозӣ аввалин шуда бозигарони Равшан гол мезананд. фишор боз ҳам бештар шуда истодааст аз ҷониби дастаи Равшан. голи ҳафтуми худро ба самар расонид дар Лига Олӣ дар ҳайати Равшан. Аянвале Олаулува ҳоло бо 7 гол дар садри беҳтарин нишонзанҳо мавқеъ мегирад.
гарчанде ки Билонок ва Фримпонг низ голи доранд, аммо Аянвали охирин шуда гол зад ва ҳоло ӯ дар садри беҳтарини 16 дар мавсими имсолаи Лига Олӣ аст. ду ҳамлагаре ки Равшан дорад, гуфтем аз бозигарони сермаҳсул маҳсуб мешаванд. Шеридин Бобоев 6 гол дорад. Олаулова ки 6 гол дошт, акнун голи ҳафтуми худро ба самар расонид. беҳтарин голзан дар ҳайати дастаи Истиқлол дар мавсими имсола ин Камолафе ба шумор меравад ки 6 голе ки дорад, албатта дар ҳайати хуҷанд. Дар нимаи дуюми мавсим ба ҳайати Истиқлол ҳамроҳ шуд. Бештар мебинем ки ӯ дар курсиҳои эҳтиётӣ аст. аммо дар бозӣ бо тими Алзавра вақте ки аз курсии эҳтиётӣ ба майдон омад, тавонист ки голи ғалабаоварро барои дастаи Истиқлол ба самар расонад. ҳам голи аввалини худро дар Лигаи Чемпионати Осиё ва ҳам голи аввалинашро дар ҳайати Истиқлол ба самар расонид дар ҳамон бозӣ Шон Пол Камолафе. Тубраби хуби бозигарони дастаи Равшан. Аянвали Олаулова бисёрам хуб. Азизбек Айтуф бо тубас имконият ҳаст барои задани зарбаро иҷро мекунад. Инҷо Азизбек Айтуф аммо паҳлутар аз дарвоза ту майдонро тарк мекунад. як фурсати бисёрам хуби голзанӣ пайдо шуд барои Азизбек Айтуф. бисёрам хуб бибинед ки инҷо аз Содиқҷон Қурбонов тубро гирифт. Аянвали Олаулова бисёрам як паси олӣ анҷом дод ва баъдан зарбае ки иҷро намуд Азизбек Айтуф дурусттар кунҷи поёни дарвозаи Никола Стошичро ба нишон гирифта натавонист. дар бозие ки охирин бозии Истиқлол буд, яъне муқобили тими Алзавра 6 рӯз пеш, дар ҳамон бозӣ Никола Стошич дар дарвоза яке аз беҳтарин бозигарон дар ҳайати Истиқлол буд. 8 сейф анҷом дод. бисёрам як корномаи хуб дошт дар ҳамон вохӯрӣ ва имрӯз мебинем ки акнун боз дар бозии муқобили Равшан дар классикои футболи тоҷик то куҷо Стошич аз худ дарак медиҳад. аммо дар оғози рақобат аллакай дидем ки тубро аз дарвоза берун кард. ва ман то ҳамин лаҳзо пурра бозӣ дар дасти бозигарони Равшан аст. онҳо бештар фишор оварда исторанд. дастаи Истиқлол бошад ҳоло акнун дуюмин ҳамлаи худро роҳандозӣ мекунад ва он ҳам бидуни натиҷа. як партоби бисёрам хуб буд. Муҳаммадҷон Раимов дурусттар тубро ба ҷониби собиқ дастааш равон карда натавонист. Муҳаммад Раби Раҳматуллоев аз дарвоза тубро ба бозӣ медарорад. бори 44 аст тамошобинон азиз ки Истиқлол ва Равшан бо якдигар бозӣ карда истоданд. қаблан 43 бозӣ байни худӣ миёни ин ду бошгоҳ ба қайд гирифта шудааст ва 26 ғалаба ба фоидаи Истиқлол аст. 6 натиҷаи мусовӣ ва 11 ғалаба дастаи Равшан низ дорад. дар ин миён 32 бозӣ дар Лигаи Олӣ буд, 6 бозӣ дар ҷоми Тоҷикистон, 4 бозӣ дар Суперҷоми Тоҷикистон ва як бозии дӯстона низ дастаҳо доштанд. ду бозие ки мавсими гузашта Истиқлол ва Равшан доштанд, ҳар ду бозӣ бо ҳисоби минималӣ 1-0 хотима ёфта буд. дар аввалин вохӯрӣ дар Кулобарена Истиқлол бо ҳисоби 1-0 Равшанро шикаст дод ва баъдан боз дар Душанбе низ бо ҳисоби 1-0 Истиқлол тавониста буд ки Равшанро шикаст бидиҳад. се бозии охири дастҳо бо ҳисоби яхела 1-0 хотима ёфтааст. агар имрӯз низ бо ҳамин ҳисоб бозӣ анҷом ёбад, пас бо эҳтимоли зиёд ғалаба ба фоидаи Равшан хоҳад буд. як фурсати дигар пайдо мешавад барои дастаи Равшан. муваффақ намегардад дар ҳамин миён Олаулова ва бархурде ҳам дошт бо дарвозабони дастаи Истиқлол. аз ҳама ҳисобҳои бузурге ки Истиқлол Равшанро шикаст додааст. аниқтараш аввалин бозие ки дастҳо доштанд моҳи апрели соли 2009 буд ки Истиқлол бо ҳисоби 2-0 Равшанро шикаст дод дар Лигаи Олӣ. баъдан моҳи ноябри ҳамин сол Истиқлол бо ҳисоби 8-0 Равшанро шикаст дод. дар ин миён
ماه اکتبر سال 2010 با حساب 5-0 استقلال با روشن ظفر یافت. همچنین نسم حساب بزرگی که بود ماه می سال 2014 استقلال با حساب 9-1 بر روشن پیروزی به دست آورد. و سال 2015 باشد در دو بازی که بود اونجا 6-1 و 7-0 استقلال توانسته بود که روشن رو شکست بده. دست حساب بزرگی که روشن بر استقلال ظفر یافته است این سال 2020 بود که با حساب 4-2 تیم شهری کلوب توانسته بود که بر استقلال به پیروزی برسد. توپ داور بر میخورد پس از آنی که عبدالرحمن نازیموف خواست که به هم دستش پس بدهد. بازی دوام می‌یابد. 20 دقیقه بازی پس سر شد. روشن یک گل به دروازه استقلال زد و تا همین لحظه از لحاظ بازی، از لحاظ اداره کنی توپ، از لحاظ هجوم هایی که راه اندازی کرده است صورت نسبت به استقلال خوبتر و بهتر هست. هجوم نباتی از جانب دسته شهری دوشنبه پرتاب رضا دهقانی اندکی بلندتر و بدون نتیجه توپ از میدان بیرون می شود. رحمت‌اللهیف دروازه‌بان دسته روشن همکنون از دروازه توپ را به بازی خواهد درآورد. جمعه بینیم که عزیزبک هیئت فشار میکند که توپ را به سمت او زند. یک فرصت خوب را از دست داد در آخر امروز عزیزبک هیئتوف. سیاوش حق‌نظری یک بار دو نفر را میگذرد و بعدا توپ را از او گرفت. اکنون در همین میان میلوش میلووانویچ دهخانی احسان به کنار چپ پاس میدهد. کوشش نوبتی از جانب بازیگران دسته استقلال. محمد جان پرتاب میکند، ضربه با سر اجرا کرده شد و توپ در داخل دروازه دسته روشن است و حساب 1-1 میشود. رستم سایروف در دقیقه 22 بازی حساب را برابر میکند. رستم سایروف نیز در بازی آخری دسته استقلال یکی از حملهگران بوثمر است و پیوسته میبینیم که در بازی او میتواند در بازی آخر نقطه‌اش به زدن گل دست یابد. حساب 1-1 میشود. کلاسیکوی فوتبالی تاجیک باز هم جالبتر میشود پس از همین گلی که رستم سایروف به دروازه روشن زد. اکنون باز در ادامه هر دو دسته تلاش خواهند کرد برای زدن گل دوم، برای در حساب به پیش برآمدن و برای به دست آوردن 3 امتیاز. باید متوجه بشیم که چگونه هجوم راه اندازی گردید. بسیار هم خوب اینجا بازی کرد محمد جان رحیموف و ببینید که چگونه توپ را پرتاب کرد به سمت رستم سایروف و او باشد از میانی دو دفاعگری دسته روشن به مشکل توپ را به دروازه محمد ربیع رحمت‌الله پوستر روان کرد. اندری مارکوویچ را بسیار هم خوب فریب داد محمد جان رحیموف و بعداً پرتاب را اجرا کرد. یوگنی گریسینکو عموماً به بازی به نظر میرسد که توجه نکرده است. یا پس از آنه که محمد ربیع رحمت‌الله از دروازه توپ را گرفت دیگر دروازه‌بان اوکراینی فکر و اندیشش را به تلفنش روان کرده است. چوبانوف، صادق جان قربانوف، رستم سایروف بسیار هم خوب توپ را در اختیار خویش نگاه داشت. احسان پسیو به رستم پرتاب اجرا کرده می شود. امکانیت هم هست. ببینید که چگونه یک فرصت خوبی ضربه زنی پیدا میکند برای همدستای خود. رستم سایروف هم کسی نیست. توپ را از جانب عزیزبک هیئتوف توسط کنار چپ هجوم دسته روشن اکنون راه اندازی میگردد. قاعده بازی نیز اینجا ویران کرده شد از جانب مارلین چوبانوف دفاعگری ازبکستانی دسته استقلال. از همین موقعیت ضربه جریمه را اجرا میکند سیادی کووسچو.
پرتاب اجرا کرده شد به داخل جریمه‌گاه. به هجوم می‌گذارند باز هم بازیگران دسته روشن و می‌بینیم که اینجا اکنون مقابل محمد جان رحیمov قاعده بازی ویران کرده شده است. اولین کارت زرد در واخور موزه نشان داده شد به جمشید مخصوموف و سعیدی دسته روشن از جانب گلمراد سعدالله. فشار بیشتر شده است از جانب بازیگران دسته استقلال. سیاوش حقنظری در همین فرصت موفق نشد تا گذارد از دفاعگری دسته روشن. سیادی کاووسشو از اوت توپ را به بازی می‌درارد. شریدین پسیو به کناری راست و می‌بینیم که بسیار هم خوب اینجا توپ را می‌گیرند از بازیگران روشن. بازیگران استقلال امکانیت دیگر بار پیدا می‌شود. ضربه بسیار هم استوار رضا دهخانی اما آن را برطرف می‌کند دفاعگری دسته روشن. توپ هنوز هم در اختیار بازیگران استقلال است. با سمت توزیع کنار شب رضا دهخانی پرتاب می‌کند توپ را بعد داخل جریمه‌گاه و اکنون گل دوم نیز به دروازه روشن زده می‌شود و سیاوش حقنظری مؤلف این گل می‌گردد. حساب 2-1. سیاوش حقنظری و رستم سویروف دو حمله‌گری دسته استقلال در بازی امروزه هر دو به زدن گل دست می‌برند. گل رضا بازیگر رقم 8 دسته استقلال سیاوش حقنظری. خرسندی میکنند مخلصان دسته استقلال. حالا اینجا اندک اوسه میگیرد دروازه‌بان دسته روشن. نه اینجا یکی از بازیگران دسته خود استقلال رستم سویروف اندک اوسه گرفته است. بریم متوجه میشیم به همین فرصت. اینجا حالت نوبازی به نظرم که نبود. بله چون اینم هست. بسیار هم خوب اینجا پرتاب رو درک نمود سیاوش حقنظری. ببینید که چگونه با یک رسیش توپ رو به دروازه تیم روشن زد. رضا دهخانی پس گل را انجام داد. دو بازیگر ایرانی اینجا همدیگر رو بسیار هم خوب در میدان درک کردند و یک وضعیت گلزنی رو به میان آوردند و موفق نیز گردیدند. 2-1 استقلال در حساب پیش میبرد. رستم سویروف بیرون از میدان با او کمک تیبی رسانیده می شود. توجه از بازی شاگردانش اکنون در همین گونه فرصت ها دیمیتری چریشف اندکی نگران نیز می شود. امیربک جورابویف توپ را به استقلال برگردانید. رضا دهخانی توسط کنار چپ باز هم هجوم دسته استقلال را اندازی کرده می شود. احسانی پنجشنبه توپ را در میدان نگاه داشت و می‌بینیم که بازیگر دسته روشن توپ را زده از میدان بیرون کرد. اما اینجا اشاره میشه که توپ پس از آنی که ضربه زد بازیگر روشن از خود احسانی پنجشنبه از میدان بیرون شده است. به همین خاطر بازیگران روشن توپ را به بازی درآوردند. چوبانوف سفاروف اینجا توپ را گرفته نتوانست. بسیار هم خوب سیاوش رستم سویروف به میدان برگشته است. منوچهر سفاروف اوت به فایده دسته استقلال است.
нофаҳмӣ мухлисон бо Манучер Сафаров ба миён меояд. эҳсони панҷшанбе кӯшиш карда истор аст ки вазъро ором созад. худи Сафаров низ акнун аз аут тӯбро ба бозӣ хоҳад даровард. бозӣ идома меёбад. ҷурабоев бисёр ҳам хуб бозӣ мекунад инҷо, аммо қоидаи бозиро вайрон кард. вақтҳои охир бисёр ҳам голҳои зеборо ба самар расонида истодааст. Амирбек Ҷурабоев ҳам дар ҳайати мунтахаб голи ӯро дидем, ҳам дар бозии охири дар ҳайати Истиқлол, ҳам дар Лигаи Чемпиони Дуюмии Осиё, ҳам дар бозии дохилӣ ин мавсим якчанд голи зебои Амирбек Ҷурабоевро мо шоҳид гардидем. ним соати бозӣ паси сар шуд, ҳисоб 2-1 ба фоидаи дастаи Истиқлол аст. гарчанде ки аввалин шуда имрӯз бозигарони Равшан дар ҳисоб ба пеш баромаданд, аммо ду тӯбро баъдан аз дарвоза гирифтанд. дар 5 дақиқа 2 тӯб ба дарвозаи Равшан зад Истиқлол ва дар ҳисоб ба пеш баромад. пас аз голи дуюмро аз дарвоза гирифтан, андаке бозии дастаи Равшан низ заиф мешавад ва мебинем ки бештар ҳоло Истиқлол ҷилави бозиро ба даст гирифтааст. Сафаров аз аут тӯбро ба бозӣ медарорад. ба ҳуҷум мегузоранд бозигарони дастаи Равшан бисёр ҳам хуб. пас ба самти Аянвали Олаулова ӯро дар майдон нигоҳ медорад. ҳамлагари дастаи Равшан як нафарро гузашт. бисёр ҳам хуб пас медиҳад. имконият ҳаст барои бозигарони дастаи Равшан. аз ҳамин мавқеят зарба иҷро карда мешавад аз ҷониби Милош Милованович ва мебинем ки Николас Тошич чӣ гуна як сейфоли анҷом медиҳад ва ин ҳолатро бартараф мекунад. бояд ба ҳамин фурсат мутаваҷҷеҳ мешавем ки чӣ гуна партоб карда шуд ба самти Аянвали Олаулова. бисёр ҳам хуб гузашт аз Марадин Чобанов, баъдан пас дод ва баъдан зарбае ки буд аз ҷониби Милош Милованович, онро бисёр ҳам хуб бартараф кард Николас Тошич. фишор бештар шуда истодааст аз ҷониби дастаи Истиқлол. се бозӣ захиравӣ дорад Истиқлол. бозӣ бо ҳосилот, бозӣ бо ҳулбург ва бозӣ бо вахш. ва агар дар се бозӣ захиравӣ се натиҷаи мусовиро ҳам ба қайд гирад, Истиқлол метавонад ки аз пешгоми ҷадвали мусобиқа, яъне аз дастаи вахш пеш гузарад. Сафаров боз ҳам аз канори рости майдон тӯбро ба бозӣ хоҳад даровард. андаке суръати бозӣ низ инҷо пасттар мешавад. бибинед ки пурра бозигарони Равшан ба хатти дифоъ баргаштанд.
Робек Ҷурабоев ба қафо пас медиҳад. Ҷозеф Окоро. тавсия нури шаб кӯшиши навбатӣ аз ҷониби бозигарони дастаи Истиқлол. партоби ҷиро карда шуд. фурсат ҳаст ва мебинем ки акнун дар ин миён низ бозигарони дастаи Истиқлол муваффақ намешаванд. фишор боз ҳам бештар мешавад. душвор рафтида истуд аст барои бозигарони дастаи Равшан то аз нимаи майдони худ ба нимаи майдони рақиб гузаранд. 10 дақиқаи дигар то анҷоми қисми аввали бозӣ боқӣ мондааст. ҳисоб 2-1 ба фоидаи дастаи Истиқлол аст. алиҷон Окоронкво сурам хуб тавассути канори рост ба ҳуҷум мегузаранд бозигарони дастаи Равшан. фишор бештар шуда истуда аст аз ҷониби дастаи Истиқлол. сурам хуб инҷо акнун ба ҳуҷум мегузаранд. Саёд пас медиҳад. Шеридин ва акнун инҷо муваффақ намешавад Шеридин Бобоев. Сиёваш Ағназарӣ ҳуҷуми дастаи Истиқлол ва акнун инҷо андаке дурусттар ҳамдигарро дарк накарданд. Рустам ва Сиёваш. Манучер Сафаров, Содиқҷон Қурбонов боз ҳам бо пасу кӯтоҳ акнун ба нимаи майдони дастаи Равшан гузаштанианд бозигарони Истиқлол. Ҷурабоев дар 10 бозии охири худ дастаи Истиқлол 19 гол ба дарвозаи рақибон зада 7 ғалаба, 1 мусовӣ ва 2 бохт дорад дар ҳама мусобиқаҳо. дастаи Равшан низ дар ҳама мусобиқаҳо дар 10 бозии охир 15 гол ба дарвозаи рақибон зада 4 ғалаба, 5 мусовӣ ва 1 бохт дорад. мусовиҳои дастаи Равшан албатта дар ин миён бештар ҳастанд. корти зард мегирад Азизбек Аитов. Ҷамшед Махсумов, Азизбек Аитов ду бозигаре ки аз сайти Равшан имрӯз корти зард гирифтанд. муқобили Сафаров қоидаи бозиро вайрон карда будааст. Аитов худро андаке бадтар эҳсос карда истудааст дар майдон. Манучер Сафаров шояд ба кӯмаки тиббӣ ниёз дорад. омодагӣ мегирад баҳри ба майдон омадан аз сайти дастаи Равшан Салоҳиддин Иргашев. ним муҳофизатгари ҳуҷумкор ва мебинем ки ӯро ба ҷои ки ба майдон меорад Дмитрий Черишев. Иргашев ба майдон меояд. ман дар майдон хуб бозӣ карда истода буд ва мебинем ки бо мураббӣ низ ҷанҷол мекунад. Азизбек Аитов муфаҳми миёни Дмитрий Черишев ва Азизбек Аитов инҷо ба назар расид. фурсат пайдо мешавад барои дастаи Истиқлол. як имкони 100% голзанӣ буд, аммо муваффақ нагардиданд. Рустам Соиров имкон дошт. пеналти. Гулмуроди Саъдулло дар ҳамин фурсат акнун ба дарвозаи дастаи Равшан зарбаи пеналти таъин мекунад. пас аз ҳамин қоида вайронкунае ки буд. ба назар мерасад ки муқобили эҳсони панҷшанбе қоидаи бозӣ вайрон шудааст.
حالا کمک تیبی رسونیده می شود به احسان. دیمیتری شریشف با یاردمچی خود رستم خوجاєв که یکی از مربیان کردان در کشور ما محسوب می شود، بیشتر فعالیت خود را در اتحاد جهان سپری کرده است. حالا اکنون صحبت دارند با یکدیگر تا توانند که در قسم دوم بازی روشن را باز هم خوبتر و بهتر کنند. در همین فرصت ببینید که چگونه قاعده بازی را ویران کرده است میلوش میلووانویچ. به هر صورت بار دیگر گلمراد سعدالله از آن داورانی که در حجره ور هستند این حالت را یک پرسان می شود. بار دیگر این پنالتی که تعیین کرد البته توسط ور تفتیش کرده شده می براید و بعدا باز قرار نهایی خود را خواهد برآورد گلمراد سعدالله. به نظر می رسد که در قرار خود صادق است گلمراد سعدالله و ضربه پنالتی به دروازه روشن هم هست. پنالتی را که اجرا می کند سیاوش حق نظری در بازی با بخشی پنالتی را درست اجرا کرده نتوانسته بود و حالا می بینیم که با امکان نمیدهند بلکه امیربک جورابویف ضربه پنالتی را اجرا خواهد کرد. یکی از بازیگرانی با مهارت و با تجربه در ایت استقلال به خطا ضربه پنالتی را اجرا می کند و حساب 3-1 می شود. کامبک استقلال در قسم اولی بازی در برابر روشن حساب 3-1. اکنون منتظر میشیم که در قسم دوم روشن به بازی برمیگردد و یا باز هم استقلال میتواند که از فرصت‌هایی که دارد درست استفاده کند و باز هم به دروازه روشن از نبودن یوگنی گریتسنکو استفاده برده گل‌های بیشتر به ثمر رساند. بسیار خوب پنالتی را اجرا میکند امیربک جورابویف. با یک باوری به خود خواست پنالتی را اجرا کرد. 2 دقیقه دیگر تا انجام قسم اولی بازی باقی مانده است. حساب 3-1 به فایده استقلال، گرچه که روشن بازی را در آغاز بسیار خوب آغاز کرد. گل زدن، فشار آوردن، اما در ادامه دیدیم که استقلال کلا بازی دیگر را نشان داد و حتی آنها حساب را برابر کردند و در این میان توانستند که باز با تفاوتی 2 توپ در حساب به پیش برآیند. دهخانی پس میدهد به سیاوش. احسان رستم اینجا موفق نگردید. سویروف عبدالرحمن نازیموف با پاس کوتاه به پیش میروند بازیگران دسته روشن. سیاد از اوت برو به بازی می‌دارد. چند ثانیه دیگر باقی مانده است تا انجام وقت اساسی قسمی اولی بازی. عبدالرحمن نازیموف، شریدین بسیو به قفا به سمت آکارانکوا، محمد ربی رحمت اللهیف در زبان. اینجا اکنون اندکی که فشار بیشتر شد بودش تو بروز از میدان بیرون کرد. 5 دقیقه به قسمی اولی بازی زم کرده می شود.
وقتی اخیر بازی استقلال بسیار هم خوبتر و بهتر شده است و این رو ما حتی در بازی های مرحله گروهی لیگ چمپیونات آسیا میبینیم، نه تنها در چمپیونات داخلی. و اگر همین گونه رفتن گیرد دست ما امکانی خوب هم دارد که هم در چمپیونات داخلی عنوان قهرمانی را به دست آورد و هم تواند که در مسابقه لیگ چمپیونات آسیا از گروه برآید و مرحله پلی آف رود و اونجا نیز باز هم قدم به قدم به پیش برود. سعید از اوت برا بازی در آورد. گاشف موفق نگردید. محمد جان با سرعت بلند و پیش حرکت میکند. پرتاب به خط حمله. اینجا کسی از همدسته او نیست که از همین پرتابی که او داشت به داخل جریمه‌گاه استفاده کنند. خود را خوب احساس میکند سیاوش حق‌نظری و میتواند که بازی را ادامه بدهد. سفارов زود از اوت برا به بازی در آورد. چوبانوف، جورابویف، گاشف تو برا از میدان بیرون کرد. سعید کاووسچو دوستم از اوت برا به بازی می‌دارد. من پس از آنی که از دروازه خود گل را گرفتند بازیگران روشن، دیگر پورا بازی به اختیار بازیگران استقلال گذاشت. پورا اولو برتری در اختیار آنها است. پورا بازی را اداره کرده استند و پورا توانسته استند که فشار را جانب دروازه تیم روشن راه اندازی کنند. رگاشف در بازی با کلوب مرکزی ورزشی ارتش بسیار یک گل زیبا را به ثمر رسانیده بود صلاح الدین رگاشف که محض همان گل غلبه روشن را در همان بازی تامین کرده بود. جوزف آکارا توپ را به استقلال برگردانید. رحیموف، قربانوف توپ را اینجا گرفتن نمیتواند. اشتباه از جانب بازیگران رسته استقلال. جورابویف، چوبانوف، ریزا، ریزا دخانی، مارلین چوبانوف، منوشیر سفاروف پورا در نیمه میدان خود هستند بازیگران روشن. استقلال فشار را ادامه میدهد. جورابویف پس به کنار چپ توسط سمت چپ اکنون هجوم دسته استقلال ادامه می‌یابد. سیاوش حق‌نظری با مبارزه برده صورت بهری دریافت توپ. آکارانک و چوکو ابوکا و ضربه کنجی نیز کار میکنند اکنون بازیگران استقلال و زود با بازیگزاری توپ را به بازی می‌درانند. پرتاب به داخل جریمه‌گاه برطرف میکنند دفاعگران دسته روشن. یک ضربه دیگر از همین مسافه اجرا کرده می شود و رحمت الله میتواند که توپ را داشته بگیرد. بسیار یک ضربه محکم بود اما راست جانب دروازه بود و دروازه‌بان نیز در برگرداندن آن مشکلی نکشید. شریدین محمد جان رحیموف گلمراد سعدالله صداشته که خود را از انجام قسم اولی بازی میان دستای استقلال و روشن بلند میکند.
حسابی 3-1 استقلال با تنفس می رود. سایت استقلال در قسم اول گل ها را رستم سویروف، سیاوش حقنظری و امیربек جورابویف به ثمر رسانیدند. از سایت روشن باشد آینوال اولاولو یگانه گل را مربوطی نامی خوش کرد. تنفس میکنیم و پس از چند لحظه باز به ورزشگاه مرکزی شهری سور برمیگردیم. ما رو همراه کنید. قسم دوم کلاسیکای فوتبال تاجیک باز هم جالب‌تر خواهد بود.
دوستان عزیز برمیگردیم با ورزشگاه مرکزی شهر حصار به قسم دویمی بازی میان دستای استقلال و روشن در دور 20 و آنجا گرچه که در آغاز بازی روشن خوبتر و بهتر بازی رو شروع کرد، اما در ادامه ببینیم که استقلال پس از آنی که به دروازه روشن گل زد در ادامه پورا جلوی بازی رو به دست گرفت و توانست که در قسم اول کامبک کند و با حساب 3-1 به تنفس برآید. حالا بازیگران دسته روشن آمدند که قسم دومی بازی رو شروع کنند. همین طور هم می شود باید به هیئت دستا در آغاز قسم دوم متوجه میشیم و بعدا باز آید دیگر جزئیات قسم اولی بازی و رفتی بازی به شما خواهیم گفت. آغاز میکنیم از هیئت دسته استقلال. تغییرات در هیئت دسته استقلال دیده نمی شود. در دروازه رقم 1 نیکولا استوشیچ، دیگر بازیگران رقم 33 جوزف اوکورو، 4 مارلین چوبانوف، 5 صادق جان قربانوف، 11 محمد جان رحیموف، 55 منوچهر سفروف، 17 احسانی پنجشنبه، 6 امیربک جورابویف، 77 ریزو دهقانی، 8 سیاوش حقنظری، 9 رستم سویروف، سرمربی دسته ایگور چرفچنکو. در هیئت دسته روشن یک تغییرات است. با جوی عزیز بکایتوف صلاحالدین ارگاشف در پایان قسم اول به میدان آمد و در آغاز قسم دوم تغییرات را نمیبینیم. در دروازه دسته روشن رقم 1 محمد ربی رحمت الله، دیگر بازیگران 88 سیادی کووسشو، 23 علی جان کرامت الله زاده، 94 اوکارون کو چوکو ابوکا، 26 اندری مارکویچ، 28 میلوش میلووانویچ، 8 عبدالرحمن نوزیموف، 5 جمشید مقسوموف، صلاحالدین ارگاشف رقم 80، 25 آیانوالی اولاولووا و 21 گوشه شریدین بابویف، سرمربی دسته دمیتری چریشف است. گل‌های استقلال را در قسم اولی بازی رستم سویروف، سیاوش حقنظری و امیربک جورابویف به ثمر رسانیدند. رضا دهقانی و محمد جان رحیموف مؤلفی پاس‌های گل آور شدند. یگانه گل روشن را باشد آیانوالی اولاولووا به ثمر رسانید که علی جان کرامت الله زاده پاس گل آور را به آیانوالی اولاولووا انجام داد و حالا آیانوالی اولاولووا با 7 گل در فهرست بهترین 16 زن‌ها در موسم امسال لیگ اولی در زینه اول است. بدون نتیجه است این حمله که راه اندازی کردند بازیگران دسته روشن. اگر به امور قسم اول بازی نظر افکنیم تماشابینان عزیز، در اداره کنی توپ هر دو دسته برابر بازی کردند. 50 بر 50، 1 بر 1 شماره ضربه کنجی بود، 7 بر 4 شماره ضربه ها جانب دروازه یک دیگر که برتری به جانب استقلال بود، 5 بر 2 باشد شماره ضربه های راست. 9 قاعده ویران کنی بود، 2 حالت نوبازی که هر دو هم از جانب بازیگران دسته روشن بود و 2 کارت زرد که آنجا باز به قید گرفته شد. هر دو را هم بازیگران دسته روشن گرفتند. یکی را جمشید مقسوموف و دیگری را باشد عزیزبک حیاتوف. از لحاظ اموری استقلال خوبتر و بهتر بود در قسم اول و آنها تو با حساب 3 بر 1 در چیزی اساسی بخوری که این حساب محسوب می شود آنها پیش گام بودند و به تنفس رفتند. در آغاز قسم دوم باز هم میبینیم که بازیگران روشن فعالتر هستند. بازی رو فعالانه آغاز کردند و فشار آورده ایستادند به نیمه میدان دسته رقیب. من همین حسابی که حالا در واقع امروز هستم مشاهدین عزیز و شاید باز هم این حساب تغییر یابد در بازی‌های آخری دسته استقلال و روشن در دوم 4 سال اخیر من چنین نتیجه اون نبود. بودن حسابه 2 بر 0، 1 بر 0، 2 بر 1، یعنی 4 گل در بازی دستا. من قریب در 10 بازی آخری که این دو دسته داشتن چنین مقداری گل ها به قید گرفته نشده بود. در 3 بازی آخر حسابی یخیل 1 بر 0 بود که اونجا 2 غلبه به فایده استقلال و 1 غلبه به فایده روشن هم بود. اتوبان بازیگران دسته روشن البته آنها باید بیشتر فعال باشند چون که در حساب خفا ماندند و بهر بازگشت به بازی تلاش کرده ایستادند بازیگران دسته روشن. توپ در میدان نگاه داشتن نتوانست در همین فرصت. اندری مارکویچ، نیکولا استوشیچ از دروازه توپ را به بازی می‌دارد. من در قسم اول چند سیف نیز انجام داد نیکولا استوشیچ و در بازی با الزاور باشد 8 سیف انجام داده بود دروازه‌بان دسته استقلال در دور سوم مرحله گروهی لیگ چمپیونای آسیا.
دو دور دیگر تا انجام موسم امساله لیگ اولی باقی مانده است، گرچند که استقلال سه بازی ذخیروی نیز دارد و از زمره فاوریت‌ها باز در موسم امساله بهر دریافت عنوان قهرمانی محسوب می‌شود. دسته که در موسم امساله لیگ اولی عنوان قهرمانی را به دست می‌آورد، پس موسم آینده در مسابقه جام دعوتی کنفدراسیون فوتبال آسیا اشتراک خواهد کرد. یعنی در موسم آینده ما در لیگ چمپیونی آسیا نماینده نداریم، اما در موسم 2027 و 28 الکی با شرافتی دو پیروزی که استقلال داشت در مرحله گروهی لیگ چمپیونی آسیا و همچنین مسابقه ریگر تداس در اولین بازی خود در مسابقه جام دعوتی کیفیت داشت، الکی دو دسته ما اونجا در لیگ چمپیونی آسیا اشتراک می‌کنند. یعنی هر یک غلبه، هر یک گل میتواند که باز هم رده‌بندی باشگاه کشوری ما را در آسیا خوبتر و بهتر کند و دسته ما باز هم توانند که از مسابقه با نفوذ آسیایی اشتراک نمایند. موسم گذشته استقلال در مرحله گروهی لیگ چمپیونی آسیا یگان غلبه نداشت. تنها دسته که آنجا پیروزی به دست آورد این روشن بود که در یک بازی گروهی و پیروزی نایل شده بود، اما بعدا از گروه به دوری بعدی رفته نتوانست. هجومی دسته روشن بسیار هم خوب. شریدین بابایف تو بس. شریدین کنیت است، ضربه را نیز اجرا میکند و چگونه گلی زیبا از اجرای شریدین بابایف گلی هفتم خود را در موسم امسال لیگ اولی به ثمر میرساند و حساب 3-2 میشود. بسیار هم خوب اینجا دفاعگران دسته استقلال را توجه سرنگون ساخت و توانست که توپ را به دروازه نیکولاس توشیچ روان کند. حساب 3-2 میشود. سرم یک گل زیبا را به ثمر رسانید شریدین بابایف. البته تکراری آن را نیز حالا خواهیم دید که به ما شما پیشکش میکنند. باید متوجه میشیم ببینید که چگونه توپ را گرفت شریدین بابایف، یک و یک باره چگونه گذشت. همه آن دفاعگران استقلالی که به سمت او توجه داشتند همه آنها را به یک طرف کشید و بعدا با یک گردش توانست که ماهرانه توپ را به دروازه نیکولا ستوشیچ زند. حساب 3-2 میشود. باز هم بازی جالبتر میشود. اکنون فشار میارند بازیگران دسته استقلال. پس از آنکه گلی دوم را از دروازه گرفتند باید آنها نیز احتیاطکار باشند، چون که در صورت گلی نوبتی روشن حساب برابر میشود. روشن نیز همه کار را خواهد کرد تا گلی سوم را به دروازه استقلال زند. پس از این گلی زیبایی که شریدین بابایف به ثمر رسانید باز هم روحیه بازیگران دسته روشن البته خوبتر و بهتر نیز خواهد شد. تلاش نوبتی از جانب بازیگران دسته روشن. شریدین توپ را در میدان نگاه می‌دارد. پس به خفا اوکارانکو دو نفر رو یک و یک باره گذشت با سرعت بلند و پیش حرکت میکند. بسیار هم خوب اینجا اکنون در همین فرصت جمشید مخصوموف اندک اشتباه کرد. جوزف اوکارو از اوت رو به بازی می‌درآورد. مخلصان دسته روشن تیم خود را یک گلونه دستگیری کرده ایستادند. پس از گلی که شریدین زد آنها نیز اکنون باز هم به بازی امروز دلگرم می‌شوند. باز هم با دسته خود امید و اعتقادشان بیشتر می‌شود که در بازی امروز می‌توانند که آنها به بازی برگردند. رستم سایروف از سایت استقلال کارت زرد می‌گیرد. اولین بازیگر استقلال در بازی امروز کارت زرد گرفت. اکنون در همین فرصت پس از آنکه قاعده بازی رو ویران کرد روبروی خود کارت زرد رو هم دید. منوچهر سفروف از اوت رو به بازی خواهد درآورد.
тавассути канори рост кӯшиши навбатӣ аз ҷониби бозигарони дастаи Истиқлол. довари канори байрақчаи худро боло мебардорад ва ишора мекунад ки онҷо тӯб аз майдон берун шудааст. Милош Милованович дурусттар пас дода наметавонад. Садди роҳи паси ӯ гардид эҳсони панҷшанбе. Манучер Сафаров бисёр ҳам хуб. Рустам Соиров ба ҳуҷум мегузаранд бозигарони дастаи Истиқлол. тавассути канори рост эҳсон инҷо муваффақ намешавад. тӯб дар ихтиёри бозигарони дастаи Равшан аст. бисёр ҳам хуб. акнун ба ҳуҷум мегузаранд бозигарони дастаи Равшан. суръати бисёр ҳам баланд дорад бозигари ин тим. Маркович партоби ӯ ба дохили ҷаримагоҳ ва тӯб рост ба назди дарвозабони Истиқлол Никола Стошич меравад. Абдураҳмон Нозимов, Андрей Маркович ба хафо пас медиҳад. фикр мекунам агар дар бозии имрӯза дарвозабони асосии дастаи Равшан Евгений Гриценко ҳузур медошт ки ҳоло бо сабаби салби салоҳият дар бозӣ нест, он корти зарде ки дар бозӣ бо бахшӣ гирифт, фурсат пайдо мешавад барои дастаи Равшан. зарба иҷро карда шуд, аммо андаке баландтар. боз ҳам бозӣ дастҳо ҷолибтар мешуд. дидем ки дар қисми аввал Муҳаммад Раби Раҳматуллоев дарвозабони дастаи Равшан гарчанде ки дар дарвоза хуб буд, аммо як-ду иштибоҳе ки дошт, онҷо Истиқлол тавонист ки гол ҳам бизанад. Никола Стошич аз дарвоза тӯбро ба бозӣ хоҳад даровард. дар формаи хуби варзишӣ қарор дорад вақтҳои охир Никола Стошич ва мебинем ки бештар дар дарвоза ӯро ба майдон мебарорад. Игор Черевченко ва имконият ба Муҳриддин Ҳасанов камтар дода мешавад. аксар маврид Муҳриддин Ҳасанов дар курсии эҳтиётӣ бозиро тамошо мекунад ва ба мин тартиб ки бештар дар курсии эҳтиётӣ ҳам ҳаст, мебинем ки дар сурати осеб доштани Рустам Ятимов ҳатто дар ҳайати мунтахаби Тоҷикистон низ ӯ гарчанде ки ба ҳайат даъват гардид, аммо мавқеъ худро пайдо карда натавонист. Алик Баклов онҷо хубтару беҳтар бозӣ дорад ва дар чанд бозии охири худ ҳатто ба дарвозааш гол низ сар намедиҳад. ҳуҷуми дастаи Равшан тавассути канори рост Андрей Маркович бо тӯб аст. пас ба қафо. Окоронко. дурусттар акнун инҷо партоб ба хати ҳамла карда нашуд. Никола Стошич бошад акнун аз дарвоза тӯбро ба бозӣ хоҳад даровард. зарбаи Стошич ба маркази майдон. бисёрам хуб. инҷо акнун Сиёваш Шахназарӣ талош кард, аммо натавонист ки гузарад аз Окоронко. хуб бозӣ карда Эсурас дар хати дифои дастаи Равшан. Чуквуэбуэка, Окоронко. ман дар оғози мавсими имсола ва дар равзанаи трансфери тобистонаи имсола дастаи Равшан ду бозигареро ба ҳайати худ ҷалб кард ки бисёрам исмҳои онҳо душвор талаффуз аст. Аянвале Олаулу ва Очетунде аввалин бозигаре ки онҳо ба ҳайати худ ҷалб карданд ва гуфтем ки бисёрам як ҳамлагари сермаҳсул дар мавсими имсола дар қатори Шеридин Бобоев аст ки ҳарду имрӯз голҳои ҳафтуми худро дар Лига Олӣ ба самар расониданд ва ҳоло ду бозигари Равшан дар феҳристи беҳтарин нишонзанҳо дар мақоми аввал ҳастанд. баъдан тобистони имсол боз Чуквуэбука, Окоронко ба сафи дастаи Равшан ҳамроҳ гардид ки албатта ҳарду ин бозигаро худи мутахассиси рус Дмитрий Черишев ба ҳайати Равшан даъват кард ва шомил намуд. фурсате ки барои Рустам Соиров буд, муваффақ нагардид.
بازی ادامه می‌یابد. نیم ساعت دیگر تا انجام وخوری باقی مانده است. 3-2 با فایده استقلال. فایده بازی در مرکز میدان ویران کرده می شود. مقابل رضا دهقانی. در این فرصت ببینید که چگونه یک درد جانکاه را در پای خود احساس کرد. رضا دهقانی و نتوانست که دیگر به تو برسد. فشار بیشتر شده است از جانب دسته روشن. ستوشیچ ضربه به مرکزی میدان. توپ در اختیار بازیگران دسته روشن است. علی جان کرامت الله زاده در گل اول پاس گل‌آور انجام داد با آینبالی اولاولووا. جوزف اوکورو. احسان. استقلال تا هنوز در حیات خود تغییرات انجام نمیدهد، گرچه که در کرسی احتیاطی باشگاه شهر دوشنبه هستند بازیگرانی که میتواند ایگور چرفچنکو از آنها کار بگیرد. شان پال کمالوف یک از این بازیگران شده میتواند. مسرور غفوروف که در بازی اخیر با الزاوره مس وقتی که مسرور و کمالوف به میدان اومدن، یکی به دیگری پاس داد، دیگری گل زد و غلبه استقلال را تامین کرد در بازی مقابل الزاوره در لیگ چمپیونات آسیا. رودولف تورکای، کریل سوسلوف، رومیش جلیلوف، تبریز اسلاموف، رستم کمالوف، احتم نظرف من همه بازیگران ارزنده به میدان برآمدن هستند. اما یک چیز دیگر هم هست که استقلال پس از بازی با روشن با بغداد سفر میکند و آنجا با تیم الزاوره بازی میکند که آن بازی نیز بسیار مهم خواهد بود برای استقلال و توجه بعضی از بازیگران را که حالا در حیات ذخیره هستند اندک استراحت نیز بدهد با فایده کار نیز خواهد بود. ایگور چرفچنکو. شریدین مقابل فایده بازی ویران کرده می شود از جانب سیاوش حق نظری. در مسابقه کاف شکل از شریدین بابویف رو به هیئت منتخب تاجیکستان دعوت کرده بود، اما بعد از آمدن گوران استوانویچ می‌بینیم که در دو بازی مرحله انتخابی جام آسیا 2027 مقابل تیم ملی مالدیو به هیئت منتخب دعوت نگردید شریدین بابویف. اما ببینید که او چگونه در بازی امروز گل زیبا زد و یک بازیگری است که البته ارزنده بازی کردن در هیئت منتخب نیز هست. عبدالرحمن نازیموف از ضربه جریمه توپ رو به بازی خواهد درآورد. پرتاب بعد داخل جریمه گاه توپ رو داشته میگیرد در همین فرصت نیکولا ستوشیچ. خوب بازی کرده است در دروازه استقلال. ستوشیچ، جورابویف، محمد جان رحیموف، پاسیو به سمت رستم و سیاوش حق نظری اکنون گرچه که درست بود اما آنها توپ را گرفته نتوانستند. خود رستم اشاره کرد که باید به کناری چپ پاس میداد تو از حریف گذرد و توپ را بگیرد، اما پاس به کناری راست‌تر بود. در کرسی احتیاطی دسته روشن باشد اسماعیل انتوی، حمله‌گر بختاوری خورشید، جمشید مرادوف، امیرجان سفروف، محسین عبدالغفورов، شادی مرادوف، سعید اسرائیل سعیدوف هستند اون بازیگرانی که البته باز هم به مانند صلاح‌الدین ارگش میتواند که دیمیتری چریشف از آنها کار بگیرد. احسان اسیو با امیربک بسیار هم خوب به هجوم میگذارند بازیگران دسته استقلال. توسط کنار چپ سیاوش با توپ است، پس میدهد با امیربک، اما امیربک اینجا موفق نمیشد که توپ را بگیرد. از او پیش توپ را زده از میدان بیرون میکند. در همین فرصت چوکو ابوکا اوکورانکو ضربه کنجی به فایده دسته استقلال خواهد بود. دومین ضربه کنجی برای سرخپوشا.
و در عموم می‌بینیم که 2-1 است شماره ضربه کنجی. در این آمار استقلال اکنون از روشن پیشتر می‌گذرد. سیاوش حق‌نظری از کنار چپ توپ را به داخل جریمه‌گاه ارسال خواهد کرد. پرتاب بسیار هم خوب. اولین شده به تو میرسند بازیگران دسته استقلال. ضربه به سر اجرا کرده شده از جانب جوزف اوکورو، اما می‌بینیم که پهلوتر از دروازه تو میدان را ترک می‌کند. بسیار یک جایشی بلند داشت جوزف اوکورو، اما درست‌تر ضربه را اجرا کرده نتوانست. مسرور غفورов در میدان رضا دهخانی را عوض می‌کند. اولین تغییرات در دسته استقلال. حمله‌گری جوان به میدان می‌آید. رضا دهخانی امروز بد بازی نکرد، یک پاس گل‌آور انجام داد، در میدان بسیار خوب بود به حیث یک بازیگری بازیساز. و اکنون او می‌تواند که کمی استراحت کند و بعداً باز در بازی با تیم الزوره او بیشتر به استقلال لازم است، چون که بازیگری با تجربه است، بازیگری پخته‌کار است و می‌تواند که در این گونه بازی‌ها هم به دسته ما کمک کند. هجوم دسته روشن توسط کنار چپ بسیار هم خوب. آینوال اولاولووا توپ را از دست می‌دهد. دیگر بار توسط کنار چپ هجوم دسته روشن ادامه می‌یابد. پورا در نیمه میدان خود هستند بازیگران دسته استقلال. مسرور غفورов که به میدان آمد، حمله‌گر جوان است، چند موسم در بخشی بود و حالا سال دوم است که اکنون پس از گزارش خود به استقلال از بخشی در استقلال است و بسیار هم آماری خوب نیز در استقلال دارد. کارت زرد نباتی از جیب گلمراد سعدالله بیرون کرده می شود و مستقیم به منوچهر سفرов نشان داده می شود. چهار کارت زرد را امروز گلمراد سعدالله از جیب خویش بیرون کرد تا همین لحظه ها. ببینید که چگونه صیاد کاوش‌ها را از پای افشانید منوچهر سفرов. ضربه جریمه‌ای به فایده دسته روشن. وضعیت استانداردی امکانیت هم هست برای دسته روشن که از همین فرصت استفاده کند. مخلصان با دو چشم چور همین حالت را متوجه میشوند. باید ما شما نیز توجه میکنیم که چگونه از همین فرصت استفاده میکنند بازیگران روشن. 8-6 شماره فایده بیرون کنار. پرتاب ضربه اینجا اجرا کرده می شود. پرتاب ضربه مونندوک و توپ را داشته گرفت نیکولا ستوشیچ. سرعت بازی خیلی هم شدت میگیرد. هم استقلال هم روشن ببینید که چگونه توجه خود را به خط حمله روان کرده ایستادند. استقلال نیز پورا در خط دفاع نشسته نمیتواند، چون که یک تو میتواند بازی را مساوی کند و باز هم برای استقلال دشوار افتد. تغییرات در هیئت دسته روشن باز انجام داده می شود. شهرالدین بابوف از میدان میگیرد. دیمیتری چرشف به جای او امیرجان سفرов را به میدان میآورد. میلوش میلانوویچ باشد از میدان گرفته شده، به جای شادیجان مرادوف به میدان میآید. شهرالدین بابوف بسیار هم خوب در میدان بازی کرد. در نمت خود میلوش میلووانویچ نیز در میدان خوب بود. اکنون میبینیم که شادی مرادوف و امیرجان سفرov تا کجا در میدان از خود در ادامه ترک خواهند داد. به هجوم میگذارند بازیگران دسته استقلال. رستم سایروف با مسرور غفورov اندک هم دیگر را درست ترک نکردند و بعدا میبینیم که مسرور نیز اینجا پایده بازی رو ویران میکند. مارکوویچ کار را اینجا نمیگذارد که
муродов тӯбро гирифта ба хати ҳамла шидобад. раҳимов тӯбро мегиранд аз назди поёни бозигарони дастаи равшан. шодӣ муродов бисёрам хуб. эргашев пасиҳо ба канори чап. ҳуҷуми дастаи равшанро андозӣ карда мешавад. бисёрам хуб. гузариш партоб ба дохили ҷаримагоҳ. як имконияти дигар пайдо мешавад. фоидавайронкунӣ инҷо нест ва акнун иштибоҳ инҷо пас дода мешавад. агар тӯб то ба Рустам Соиров мерасид, пас боз ҳам душвортар мешуд барои дастаи равшан. 20 дақиқаи дигар то анҷоми вақти асосӣ бо хӯри минуи дастаи Истиқлол ва Равшан боқӣ мондааст. ҳисоб 3-2 ба фоидаи дастаи Истиқлол аст. кӯшиши навбатӣ аз ҷониби бозигарони дастаи Равшан бисёрам хуб дар қисми дуюм ҳунарнамоӣ карда истоданд бозигарони Равшан. то ҳамин лаҳзо нисбат ба Истиқлол бозии Равшан хубтару беҳтар аст ва ҳатто дар қисми дуюм онҳо як гол низ ба самар расониданд. дар мавсими имсолаи лигаи Истиқлол аввалин бохте ки ба қайд гирифт маҳз аз Равшан буд. 49-51 аз фоизи идоракунии тӯб. акнун дар идоракунии тӯб бартарӣ ба дастаи Равшан мегузарад. онро пуррак риштаи бозиро ба даст гирифтанд бозигарони дастаи Равшан ва мебинем ки пайваста таваҷҷӯҳи худро ба хати ҳамла равон карданд. Истиқлол мунтазири фурсат аст то аз аксурҳуҷумҳо дар идома кор бигирад. Махсумов муродов шодӣ муродов ба пеш ҳаракат мекунад. пас медиҳад имконият барои бозигарони Равшан, аммо касе нест ки бо як расиш тӯбро ба дарвозаи Истиқлол равон кунад. фурсатҳо ба миён омада истоданд барои бозигарони дастаи Равшан. барои муваффақ шудан бояд онҳоро дурусту дақиқ истифода бурд. дастгирии мухлисони Равшан низ бештар шуда истодааст. шодӣ муродов тӯбро дар майдон нигоҳ дошта натавонист. албатта бозигари тоза нафас аст, бояд фаъол бошад. ҷозеф Окоро аз тӯбро ба бозӣ медарорад. иштибоҳ инҷо буд аз ҷониби Абдураҳмон Нозимов ва мебинем ки Гулмуроди Садулло садоиштаки худро баланд кард. ишора мекунад ки онҷо чӣ ҳолате рух додааст. Табрез Исломов сайти дастаи Истиқлол омодааст баҳри ба майдон омадан. инҷо тӯб ба дасти Муҳаммадҷон Раҳимов расида будааст. муқобили Эргашев қоидабозӣ вайрон карда шуд аз ҷониби Рустам Соиров. Муҳаммад Рабиҳ Раҳматуллоев пас медиҳад ба самти Окоронкво. ба ҳуҷум мегузаранд бозигарони дастаи Равшан. тавассути канори чап ҳоло ҳуҷуми дастаро андозӣ карда мешавад. бисёрам хуб аз Чобанов мегузарад. инҷо бозигари дастаи Равшан партоб низ иҷро карда шуд. фурсат ҳаст акнун барои Андре Маркович. як зарбаи дигар иҷро карда мешавад ва бибинед ки чӣ гуна Николас Сошиҷин фурсатро бартараф кард. бисёрам як имконияти хуб буд барои Ҷамшед Махсумов ки зарбаро иҷро кард. бояд ба лаҳзаи такрор мутаваҷҷеҳ мешавем ки чӣ гуна Салоҳиддин Эргашев партобро иҷро кард. баъдан Маркович талош кард ва дар ҳамин фурсат зарбае ки буд
آن را تو صادق جان قربانوف برطرف کرده است. دو تغییرات دیگر در حیاتی دسته استقلال انجام داده می شود در خط دفاع و در خط حمله. و جوی محمد جان رحیموف تبریز اسلاموف به میدان میآید. و جوی سیاوش حقنظری باشد شان پول کامولافه. تو هنوز در لیگ اولی در حیات استقلال گل نزده است کامولافه، گرچه که در نیم موسم در حیات خوجان 6 گل در لیگ اولی به ثمر رسانیده بود. سیاوش حقنظری امروز گل زد، در میدان خوب بود، گلی که به ثمر رسانید به او پس گل‌آور را هموطنش رضا دهقانی انجام داده بود. پانزده دقیقه دیگر تا انجام وقت اساسی بازی باقی مانده است و این 15 دقیقه باز هم جالبتر و دیدنی تر خواهد بود. ببینید که هر دو دسته چگونه بیشتر توجه را به خط حمله کرده ایستادند. روشن تلاش دارد که حساب را مساوی کند، استقلال تلاش دارد که نقطه نهایی را در بازی گذارد. به همین ترتیب کلاسیکوی فوتبال تاجیک باز هم در ادامه جالبتر شده ایستاده است. حالا که از بازیگران دسته روشن خود را اندکی بعد احساس میکند، گلمراد سعدالله نیز به نزدیک میشتابد و اشاره میکند که باید کمک طبی و بازیگری جبر دیده رسانیده شود. خیلی احساساتی است دیمیتری چریشف. شاید در میدان عوض نمیکرد، شریدین بوبویف را خوبتر و بهتر بود. دیمیتری چریشف چون که او باعث یک بازیگری پیشرو در حیاتی دسته روشن در میدان بودنش خوبتر و بهتر هم بود. ببینید در همین فرصت که منوچهر سفروف با سیادی کووسیو برخورد کرده بوده است و به همین ترتیب بالا بیرون از میدان یوری اولیه طبی رسانیده می شود به سیادی کووسیو. سیادی کووسیو، فتولایف، سیاوش اسراروف و سگونه که در حیاتی سطح بازی میکردند. یک فرصت پیدا می شود برای بازیگران استقلال. بسیار یک ضربه خوب و آن را برطرف میکند دروازه‌بان دسته روشن. ببینید که چگونه سفروف پاس میدهد از ضربه که بود اینجا از جانب احسان پالوتر از دروازه تو میدان را ترک کرد، گرچه که اون را برطرف کردند که تو پالوتر از دروازه میدان را ترک کرد. ضربه سمی کنجی به فایده استقلال با بازیگذاری انجام داده می شود. احسان پرتاب میکند توپ را به داخل جریمه گو و توپ در داخل دسته روشن است. حالتی نابازی نیست، حساب 4-2 می شود. گل را صادق جان قربانوف زد یا احسان؟ سرم یک پرتابی جالب داشت. احسانی پنجشنبه باید متوجه میشیم به همین حالت. گل به نام احسانی پنجشنبه نویسته می شود. تماشاگران نیز ببینید که اینجا توپ نه به صادق جان قربانوف نه به رستم سایروف رسیده بوده است. سرم یک گلی عجیب و غریب رو به ثمر میرساند احسانی پنجشنبه. در دقیقه 79 بازی و باز هم نبودن دروازه‌بانی اساسی دسته روشن در همین گونه حالت احساس می شود. محمد ربیع رحمت الله در همین فرصت، در همین ضربه که نه چندان قوی بود از جانب احسانی پنجشنبه آن را برطرف کرده نتوانست. حساب 4-2 می شود. تلاش نوبتی از جانب بازیگران دسته استقلال. اون اکنون باز هم میخواند که گلی پنجم را به دروازه روشن زنند. امکانیت هم هست، ضربه اجرا کرده می شود و توپ در دروازه.
حساب 5-2 میشود. مسرور غفورов حملگری جوانی که به میدان آمد به جای رضا دهخانی گل پنجم استقلال را در بازی امروزه به ثمر میرساند. پس از 1 دقیقه گل احسان پنجشنبه. گل پنجم روزه بازیگر رقم 28 دسته استقلال مسرور. باید به حالت تکرار متوجه میشیم که چگونه توپ رو گرفت مسرور، رستم به او پاس داد، از همین مسافت ضربه را اجرا کرد و باز هم محمد ربیع رحمت اللهیف در همین ضربه که مسرور غفورov اجرا کرد در مرکز توجه قرار خواهد داشت که این نتوانست که آن را برطرف کند. عبدالرحمن ناظیمов و جمشید مخصومov و سعید روشن از میدان گرفته میشوند. جمشید مرادov و محسن عبدالغفورov به میدان میبرایند. دو تغییرات دیگر در حیاتی دسته روشن و میبینیم که این تغییراتی که دیمیتری چریشیف کرد تا کجا به روشن کمک میکند که در دهه آخری بازی تیم آنها به بازی برگردد. ببینید روشن خوبتر و بهتر در قسم اول بازی را شروع کرد، اما حساب به فایده استقلال در قسم اول جمع بست کردید. در قسم دوم نیز روشن خوبتر و بهتر بازی را شروع کرد، اما باز هم حساب اینجا با برتری استقلال دوام دارد. یعنی استقلال فرصت‌های خود را با ثمر به خطا درست و دقیق استفاده میکند و میتواند که در حساب پیشگام باشد. جوزف اوکارو اندک خود را بد احساس میکند. طبیبان استقلال به حکومت خود را میرسانند. البته اگر اوسیب گرفته باشد دفاعگری مذکور این به فایده استقلال نخواهد بود. در پیش باز هم بازی مهمتر انتظار است استقلال را و بودن بازیگران اساسی اونجا چون آب و هوا ضرور هم هست. در صورت دریافت 3 امتیاز امروز استقلال در زمینه دوم با کسب 37 امتیاز موقع میگیرد. 3 بازی ذخیروی دارد و اینجا ببینید که حتی ضربه به سر بازیگر نیز بوده است. در زمینه دوم با 37 امتیاز موقع میگیرد، 3 امتیاز کمتر از وحش و 3 بازی ذخیروی نیز دارد و در پایگاه قهرمانی میتواند که در بازی که با وحش حالا موقع گذاشته شده است اونجا پیروزی به دست آورد و در دو بازی دیگر اگر نتیجه مساوی را به قید گیرد استقلال پس الکی آنها در زمین اول هستند و باز هم کسی عنوان قهرمانی را از دست آنها گرفته نمیتواند و دسته باز هم بار دیگر دفاع قهرمانان خواهد کرد. روشن باشد اکنون در صورت باخت امروزه یک زینه پایین‌تر میرود و حتی آنها از مساوی کلوب مرکزی ورزشی ارتش امروز اگر پیروزی به دست می‌آوردند میتوانستند که موقعشان را در جدول مسابقه در زمینه سوم باز هم استوارتر کنند، اما چنین نمی‌شود و بنابر تناسب توپ‌ها روشن اکنون در زمینه چهارم موقع می‌گیرد. احسان پرتاب اجرا کرده می شود. برطرف کردن دفاعگرانی دسته روشن. احسان فرصت دیگر بار پیدا می شود برای دسته استقلال. شان پل کمالف به کجا ضربه می زند؟ نخود از همین مسافه نزدیک چنین ضربه زد. در ششم آشیانه نیز ضربه که اجرا نمود حالا شان پل کمالف شاید گل نمی شد. هجوم نوبتی از جانب دسته استقلال. مسرور غفورov اینجا موفق نشد. فرصت خوب پیدا شده سودان باز هم برای بازیگران دسته استقلال. پس از میدان گرفتن شریدین بابایوف و توجه میلوش میلووانویچ واقعا بازی دسته روشن ضعیف کردید. سوسلوف و احتم نظروف به میدان میآیند. دستبندی کپیتانی زود اینجا بعد از احتم نظروف بسته می شود از جانب نیکولاس توشیچ.
جوزف اوکورو ترک میدان کرد. رستم سایروف نیز ترک میدان کرد. دسته استقلال تماشابینان عزیز بازی نوبتی خود را در لیگ چمپیونی آسیا انجام میدهد. در دور چهارمی مسابقه در سفر با تیم الزوره عراق. بازی در ورزشگاه الزوره در شهر بغداد صورت میگیرد، در ورزشگاهی که دوره گنجایشی 16000 نفر مخلص می باشد و این بازی بسیار هم برای استقلال مهم است. حتی غلبه و یا نتیجه مساوی میتواند که استقلال را در این بازی قانع کند. باخت به فایده کار البته نخواهد بود. بعداً پس از بازی با الزوره استقلال بازی باقی مانده را در لیگ اولی برگزار میکند مقابل استروشن، مقابل اسخاته، مقابل وخش، در این میان مقابل هولبوک، مقابل حوصلات و با همین موسم امسال لیگ اولی نیز جنبست میگردد. اما استقلال باز بازی را دایر میکند 26 نوامبر در همین ورزشگاه. استقلال ستاره‌های دسته النصر را قبول میکند. یک بازی بسیار مهم خواهد بود برای دسته ما. و بعداً 24 دکبر آخرین بازی مرحله گروهی با تیم گوای هندوستان برگزار می شود که این بازی نیز در سفر صورت می گیرد و نتیجهش برای دسته ما برای رفتن به دور بعدی بسیار مهم خواهد بود. صادق جان قربانوف کارت زرد می گیرد در همین فرصت از سایت دسته استقلال پس از آن حالتی که قاعده بازی را مقابل او ویران کرد. امیرجان سفروف و ببینید که او عصب‌های خود را داشته نتوانست و در افتاد با سفروف باشد تنها این حالت را منتظر شد و حتی یک لبخند هم زد که چیکار میکند صادق جان قربانوف. به همین خاطر با او کارت زرد نشان داده شد. گرچه که صادق جان قربانوف بازیگری جبریده بود اما چنین حمله کردن به سمت بازیگری رقیب باعث گردید که او کارت زرد بگیرد. بازی های آینده دسته استقلال را به شما گفتیم. تماشابینان عزیز اکنون بیاید به بازی آینده دسته روشن متوجه میشیم که البته دو بازی دیگر روشن دارد. 1 نوامبر بازی با مقابل تیم وخش، دربی خط زمین، بسیار یک بازی مهم این بازی نیز خواهد بود هم برای وخش هم برای روشن. و بعدا آخرین بازی خود را روشن مقابل هولبوک انجام میدهد و با همین برای روشن موسم امسال لیگ اولی جنبست میگردد و میبینیم که باز هم در موسم آینده اگر دیمیتری چرشف در دسته باقی بماند این متخصص باز هم شاید بازیگرانی با تجربه تر را به دسته جلب کند و باز هم موسم آینده روشن قوت‌تر در لیگ اولی هنرنمایی را آغاز کند. البته یک اشتراکچی آینده موسم لیگ اولی معین شد. تیم پرواز نوحه بابوجان غفورov پس از 10 سال دیگر بار به لیگ اولی برگشت. آنها قهرمان لیگ یکم گردیدند. اما تا هنوز از لیگ اولی آن دسته که به لیگ یکم میرود ما اسمش رو نفهمیدیم. پنچر، هولبوک، استروشن تا هنوز معلوم نیست. البته پنچر و هولبوک در این فهرست قرار دارند. فرصت پیدا میشود برای دسته روشن. چگونه ضربه بود تو به تیر دروازه برمیخورد. اگر این ضربه گل میشد چگونه گلی زیبای دیگر رو در بازی امروزه میدیدیم. بسیار هم یک ضربه استوار، بسیار هم یک ضربه دقیق، اما تیر دروازه اینجا مانع می شود تا توپ به دروازه وارد بگردد. محسن عبدالغفورov بازیگری که در همین حالت ضربه را اجرا کرد. صلاح‌الدین ارگاشف تلاش‌های نوبتی از جانب بازیگران دسته روشن بدون نتیجه بود. به لحظه تکرار متوجه میشیم که چگونه پس انجام داده شد. سفروف پرتاب را اجرا کرد و از همین مسافه از ضربه که اجرا نمود اینجا صلاح‌الدین ارگاشف بوده است. تماشابینان عزیز نه محسن عبدالغفورov. گفتم که در بازی با کلوب مرکزی ورزشی ارتش یک گل بسیار هم زیبا را به ثمر رسانیده بود صلاح‌الدین ارگاشف و حالا نیز نزدیک بود که یک گل زیبای دیگر را به ثمر رساند اما تیر دروازه مانع شد.
аянвали Олаулова як имкони дигар пайдо мекунад, аммо муваффақ нашуд. Пойдабайрамкунӣ нест, довар ба чизе ишора намекунад. Окоронкова чанд сония дигар боқӣ мондааст то анҷоми вақти асосии бозӣ ва мутаваҷҷеҳ мешавем ки чанд дақиқа доварон ба вақти асосӣ зам хоҳанд кард. бохти сеюмро дар мавсими имсолаи лигаи олӣ акнун ба қайд гирифта истодааст дастаи Равшан. Истиқлол бошад ғалабаи 11-уми худро таҷлил мекунад. вақти асосии бозӣ хотима ёфт, чанд дақиқа зам мегардад, ҳоло мутаваҷҷеҳ мешавем. дар қисми аввал 5 дақиқа илова шуда буд, аммо онҷо довар бештар ба вар эҳтиёҷ пайдо карда буд, ба ҳамин хотир дақиқа бештар илова шуда буданд. кӯмаки тиббӣ расонида шуда истодааст инҷо ба Аянвали Олаулова. ин охирин бозии даври 20 аст. тамошобинон азиз, аллакай дигар бозиҳо баргузор шуданд ки онҷо Паншер бо Хуҷанд натиҷаи мусовии 2-2-ро ба қайд гирифт. Ҳулбук бо ҳисоби 0-2 аз вақт шикаст хӯрд. Бахшӣ ва Иста Равшан натиҷаи мусовии 0-0-ро ба қайд гирифтанд. клуби марказии варзиши Артиш ва Исхета натиҷаи мусовии 3-3-ро ба қайд гирифтанд ва охирин бозие ки ҳоло аст, бозии марказии давр Истиқлол Равшан бо ҳисоби 5-2 ба суди дастаи Истиқлол ҷараён дорад. боз ҳам 5 дақиқа илова карда мешавад ба вақти асосии бозӣ. Камолов як фурсати хубро аз даст дод. инҷо пас дод аст Камолов, аммо зарбаро иҷро кардааст ки онро Муҳаммад Раби Раҳматуллоев бартараф кардааст. метавонист ки дурусттар зарба занад Камолов. масофа наздик буд, аммо муваффақ нагардид. Ахтам Назаров, Табрез Исломов ба қафо пас медиҳад. Никола Стошич, Содиқҷон Қурбонов, ҷавод ба фоидаи дастаи Равшан аст, аммо андаке саросима мешавад Чобанов. ишор бештар шуда истодааст аз ҷониби дастаи Истиқлол. талошои навбатии бозигарони дастаи Равшан. пурра акнун дар хадди дифоъ ҳастанд бозигарони дастаи Истиқлол, чунки ҳоло дар ҳисоб бо тафовути 3 туп пешгоманд ва ин дар бозии имрӯза барои онҳо басандагӣ мекунад. дар идома метавонанд дар хадди дифоъ бошанд ва ҳамин ҳисобро нигоҳ бидоранд. Чобанов бисёрам хуб. тамоми 10 соли охир тамошобинон азиз, мо дар бозии миёни дастаи Истиқлол ва Равшан 7 голро надида будем. як имконияти дигар пайдо мешавад ва ҳисоб акнун 6-2 мешавад. Шон Пол Камолов голи ҳафтуми худро дар мавсими имсолаи Лигаи Олӣ ба самар мерасонад ва ин аввалин голи ӯ дар Лигаи Олӣ хоҳад буд ва дар дуюмин бозии пай ҳам дар ҳайати Истиқлол ба задани гол даст меёбад. Шон Пол Камолов эҳсон ки ба опаси головар анҷом дод, бинем ки чӣ гуна ӯро дӯстӣ мекунад. ҳисоб 6-2 мешавад, яъне ки
در دو بازی آخری که از ذخیره به میدان آید شان پول کامولف می‌بینیم که به زدن گل نیز دست یافته است. ایگور شریفچنکو اکنون آب می‌نوشد و دیگر خاطرش جمع است که امروز شاگردانش با چنین حساب بزرگ دروازه روشن را تارومار کردند. حساب 6-2 می‌شود. عموما ما در 10 سال اخیر در 21 بازی اخیر میان دستای استقلال و روشن چنین حساب بزرگ را ندیده بودیم. یعنی 8 گل در یک بازی. آخرین مرتبه 8 گل در بازی میان دستای استقلال و روشن ماه می سال 2016 بود که آنجا با حساب 7-1 استقلال روشن را ناکام کرده بود. یعنی 9 سال پیش چنین حساب بود و 10 سال پیش باشد باز هم از این حسابی بزرگتر 9-1. تمام. گلمراد سعدالله صدای شکش را از انجام کلاسیکوی فوتبال تاجیک میان دستای استقلال و روشن در دور 20 لیگ اولی بلند میکند. بازی با حساب بزرگ 6-2 به فایده استقلال خاتمه یافت. استقلال قصد باخت نیمه اولی موسم را از روشن میگیرد و مکنون این غلبه 11 استقلال در موسم امسال لیگ اولی است. احسان پنجشنبه بهترین بازیگری با خوری اعتراف میگردد. روشن باخت سیم را به خرید گرفت. در همینجا در ورزشگاه مرکزی شهر ایسار گزارش مستقیم خشت به انجام میرسونم. با شما بودم من شارع فریدون سفرزاده که چنین بازی جالب و دیدنی را تماشا کردم. صحتمند و پیروز و دوستدار فوتبال بمانید. خیر.
Як. Все. Сакын. Здравствуйте, ваши комментарии по поводу сегодняшнего матча. Ну что можно сказать? Получили сегодня по ушам. Заслуженная победа команды соперника. Мы сегодня вышли, забили первыми гол, и после этого успокоились и стали совершать очень много ошибок. Благодаря этим ошибкам соперник воспользовался, забил нам простые голы. И сегодня полностью вина на мне, так как все-таки все те тактические действия, которые были сегодня на поле, они сыграли неправильную роль в нашей команде, поэтому я считаю, что проиграл полностью тренер сегодня. На самом деле это проигрыш тренера, всегда как говорят. Вот. Но нам сегодня показали свое место, чтобы футболисты немножко поняли, что, как нужно играть и как нужно бороться. Я поздравляю команду соперника с победой и извиняюсь перед болельщиками за это позорное поражение, которое у нас сегодня произошло. Все. После этого гола вы с Азизбеком Хаитовым сильно спорили. О чем вы спорили? Вам это зачем? Интересно. Интересно? Почитайте книжку или сказки. Спасибо. Спасибо. Savol bu. Savol kimi? Хотя это